الحكومة واش راه يصراو في la système zombie عيبود، ما خليتونا نروحو، ما عطيتونا الحرية. علاش غير حنا في العباس نطيحو ولا زاد شكالا دوزتو ولا تحريش خلويه؟ قانون في دولة الكاشير يلعب وجوه يطبق غير على الزواليه. الحق للمرأة عطيتو c'est pour ça ماش تخدم في السرية. خوها غبرتو كي على جال الشرف والحرمة العائلية. رخيص تبغوا راجل دفعتو عليه كيما لوليه. ملي كنتو تخلعوني كنتو تقولوا هاد البرية كاتبها الرئيس، نتوما حبيتو تكابوني كي كنتو تشوفوا les racistes. قلتو لاحمد اويحيى démissionner normal هادي la loi de Paris، بصحتكم خسرتو deux mille كي ريسكيتو ب double six. المعيشة في بلادكم c'est pas ça، نص اللي جا في بوطي حرقه ونص الاخر سير باصا، بالكيف والكاشي toujours لاصقه، كي طيح الليل دم يسيل كلمة تزيد والكل راه مريض، وفي العباس تعمر البيت، اقوى الحقره braquage دولة في بلادي ما كاينش جديد، الجزائر تقسمت بين فرنسا وامريكان بحالهم السعيد. في هاد الزمان اللي جا راهي غارقة ب la drogue والادمان، ما بقاش لامان كي الزوالي يدخل من في الجيب يجريسي ويجيب مصروف les couches والخبز والحليب، parce que الحال راه صعيب، طفله تخدم وراجعه بالسيف، يبيع الكاشي والكيف différence خفيف يبغوا الشيرة بيش ماشي راجل وعندها النيف، المسؤول رخيص واش راه يصرا في بيرو يا لطيف، وما يحبوني toujours مسطول، بل يدبروا لفرنسا حقها من البترول ما كاش يجيب اخبارهم المسطول. وراني نسولو في هاد البلاد parce que عايش راجل ماشي قوال، خاطرنا شي ورثيناها من الاجداد، هما وصل التكاليف بالفساد، يعرفوا يسرقوا دراهم سقسي عليها حداد. ولا les différences اللي دارتها حكومتكم في 20 سنة، بكري كنا نخافوا من الارهاب ودركا ولينا نخافوا من سنة، مانيش ضد المراة، ما عطاهم كاع الحقوق وحنايا نسانا. الزومبي كره من ال système هذا ولا في حقنا كلانا، يتحاسبوا عليه غادي وقاسيو ميزان ان شاء الله عند مولانا، ما تقوليش حاسبناهم كاع وتنقص بلادنا، عندنا خاوتنا في حبس الحراش، ما كاش اللي خرجوا عليهم حكامنا، قولوا لنا وين رسلتوهم voyage وهنونا، parce que غادي يتنحاو كاع كيما هما كيما نتوما اللي راكم تقولوا لنا. في مسيره خرج الشعب مسوفري، فيق لكم فرنسا راهي تجيري، وراه اعلام وراه les chaînes d'Algérie، mosquito صوت الشعب وكاع واش راه صاري، الشعب كره من السلطة هذه حابها ديراري. يا مسؤول c'est bon رانا واعيين، شكون راه يهيج فينا بالكوكايين، نعرفوا l'affaire مليح ورانا ساكتين، تاني نعرفوا القانون راه كوبسه، شيتو الاعلام ما بقاش تحلب لنا بلي كنا ضد العهده الخامسة، عطونا شوش نعيمه صالحي باش تولى الرئاسة، كابوس بدا قانون الدعاره وهاد السياسة، ومرهونا نقرا على الجزائر ماشي على فرنسا، لما البلاد ما ديتوها كاع ننساو الشعب ندمرتوه نهضروا في بيسان اللي ما لا هاد السربه، كاش حاب نزيد نصبر ما نخمم في الهضرة كي نشوف البلاد ضاعت ولات مملكة، حياتي راحت ضحية كل سنكوت كان في الضرب، ماني مع صالحي اللي مع الكاز هذا، اصلي يتبدلوا السراقين وال système وتولي Alger كيما العادة، ربي يرحمك هواري بومدين وكاع الشهداء، زومبي عيبود.